اڄ ترے ݙینہہ بعد آئے ٻیٹھے ہیں، پتہ نہیں استاد اڄ کٹے نہیں۔ اچھا، اللہ خیر چنڳ کرے، کوئی بہانہ بݨیندے ہیں، کوئی بہانہ بݨا گھنسوں۔ ٹھیک ہے، ٹھیک۔ ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سݨاؤ۔ آج تاں بڑے ݙیہاڑاں بعد آئے وے، کتھاں ڳئے وے؟ سر جی، میݙی تاں ݙاݙی مر ڳئی ہے۔ تہاݙی ݙاݙی مر ڳئی؟ بڑا ارمان لڳا ڳیا۔ صبر کر، صبر کر، صبر کر۔ توں کتھاں ڳیا ہیں؟ میݙے پیو دی ݙاݙی مر ڳئی ہے۔ تیݙے پیو دی ݙاݙی مر ڳئی ہے؟ جی ہاں۔ توں چھوٹا کتھاں ڳیا ہیں؟ میݙی نانی مر ڳئی ہے۔ نانی مر ڳئی؟ جی ہاں۔ اچھا، اللہ بخشے نے۔ ہاں بھئی چھوٹا، سبق سݨا توں ݙیکھاں وت۔ ترے ݙینہہ بعد آئے ٻیٹھے، صحیح صحیح سبق سݨاویں توں۔ چٹا چولا سی ݙے درزی، نہیں بھلیندا۔ چپ کر۔ چٹا چولا سی ݙے درزی، کالا تیݙا پیو کریسی؟ ہاں بھئی، توں سݨا سبق۔ زلفاں تیݙیاں لݙن کھاوݨ ولے۔ چپ کر، نالائق سٹوڈنٹ۔ اتھاں زلفاں آ ڳئین، سبق دے وچ زلفاں آ ویندین۔ ہاں بھئی، مولوی نور نذیر ݙیکھاں، توں سبق سݨا۔ توں تاں کالے رنگ دے کپڑے نہ پا، کوئی نظر مرے۔ چپ کر۔ نالائق، جاہل۔ اے تساں پڑھݨ آندے وے اتھاں، گانے سݨݨ آندے وے، تساں گانے پکاوݨ آندے وے اتھاں؟ جاہل۔ تساں اتھاں گانے گاوݨ آندے وے، تہاکوں سبق تاں آندا نہیں۔ تساں اکے نالائق ہیوے، تساں جاہل ہیوے۔ جاہل تاں جا تے سبق تاں سبق رہ ڳیا، تہاکوں چنڳے گانے وی نہیں آندے۔ میں تہاکوں سݨاواں گانے کیویں ہوندن۔ کݙاں سݨے وے گانے؟ نہیں استاد جی، سݨاؤ۔ نہیں وے سݨے گانے؟ سݨاؤ۔ اڄ میں تہاکوں سݨوینداں۔ او جہاں ڳلیں ہوئے آ کے لنگھدا، یا اصل زبانی کھنگدا، وے ماہی میرا نکا جیہاں، وے ماہی میرا نکا جیہاں۔ سوچدی آں کدی کدی ہار من لاں، سینے نال لا کے تیکوں یار من لاں۔ جہاں ڳلیں ہوئے آ کے لنگھدا، جہاں اصل زبانی کھنگدا، وے ماہی میرا نکا جیہاں۔ اوئے ٻہو، ٻہو تھلے ٻہو۔ اے تساں میراثیں دی شادی تے آئے کھڑے وے۔ چلو۔ واہ استاد جی واہ، اساں تاں اساں رہ ڳئے، تساں 400 نکلے۔ نکلے وے۔ ہائے۔ چلو نکلو، نکلو، نکلو۔ چلو، چلو نکلو، نکلو، نکلو۔ جاہل۔ اے تاں تھیندا رہندے استاد، ہمیشہ جدی پشتی میراثی ہوندے نے، کیڑھی ڳالھ ہے۔